ته ان چينل کي سبسڪرائب ڪجو ۽ لائيڪ ڪجو شيئر ڪجو. ٻڌندؤ چوٿون قصو ته چوٿون قصو ائين شروع ٿيو جو. وري بادشاهه جي دروازي تي چٺي لڳي پئي هئي ته هاڻي وري توهان سان ويڌن ٿيندي. وري ٻانهيء چيو شهزاديء کي ته شهزادي صاحبه توهان بادشاهي ٻار آهيو، توهان کي خبر نه پئي، هن سان پڄنداسين اسان، توهان بادشاهي ٻار انهي سان نه پڄي سگهندؤ ۽ هاڻي هن کي مان پڪڙيندس. سو انهي جي ڪري هن ٻانهيء ڇا ڪيو جو وري وڃي باغ ۾ ويهي رهي. هيڏي پئي ڦري، هيڏي پئي ڦري، هي به سڄو ڏينهن بادشاهه جي ڪچهريء ۾ ويهي ويهي ڳالهيون ٻڌندو هو ته ڇا ٿا ڪن، ڇا نه ٿا ڪن. هن خبر پئي ته اڄ ٻانهي مون کي پڪڙڻ جي لاء هڪڙو ڄار وڇايو آهي. هي ويو باغ ۾، هيڏي ڦري، هيڏي ڦري، گهمندو وتي، گهمندو وتي. ٻانهيء چيس، تون آهين ڪير جو هيڏي آيو آهين؟ چي ته مان ڊبل ٺڳ آهيان. آيو آهيان هتي ته بادشاهه جو باغ گهمي اچان. ڇو توکي اعتراض آ؟ چئي نه مون کي ڇو اعتراض آ. ويهه ته ڀلا ڪچهري ڪيون، ڳالهيون ڪيون، ائين ڪيون. چئي ته ڳالهيون ٻالهيون ته ڪيون ٿا پيا. برابر هي انب ڪاٿئون هڻايو، هي ميوا ڪاٿئون بادشاهه چڪيون هڻايون، هي هي قصا ڪري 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 ڏٺائين ته هاڻي جيڪو آهي اهو ڄاڻ ڏينهن ٿيو. تنهن جي ڪري هن کي چئي ته هل مون کي اڃا هيڏي باغ گهماء. وٺي ڦيرائي گهيرائي وڃي نار جي ڀر ۾ بيهاريس. نار جي ڀر ۾ بيهاري چئي اي هي ڇا آهي؟ اڄ جي جنريشن شايد نه ڏٺو آهي اهو وڏو هڪڙو ڦيٿو هوندو هو. پوء اهو ڦيٿو کوهه مان هيٺان هيئن پاڻيء سان لڳي پوء هيئن مٿان ڦرندو هو. انهي کي وري اهڙي طرح سان هڪڙي جيئن گاڏيء جي سرائي هوندي آهي ائين ٻڌي انهي کي پاڃاري وجهي پوء انهي ۾ ڏاند ٻڌندا ها. پوء جيئن هو ڦرندا ايندا ها ته هن جي چڪري پاڻيء مان هن کي لوٽيون ٻڌي ڇڏيندا ها هن جو ٺڪر جون پوء اهي ڀرجي وري اهي ان ۾ لهنديون وينديون هيون ته پاڻي ايندو هو باغ کي. اهو نار به چئبو آهي ائٽ به چئبو آهي. هن کي چيائين ته هي ڇا آهي؟ هي ڪيئن هي وڏو هڪڙو ڦيٿو آ جيڪو الائي ڇا جو آهي ريل جو آ الائي ڇا جو آ جو هي هيڏو وڏو ڦيٿو آ هن چيس نه اهو ائٽ آ اهو نار آ اهو هيئن ڦرندو آهي ته پاڻي اهو نڪرندو آ پوء اهو ان باغ کي ايندو آ پاڻي تڏهن هي باغ سرسبز آ چي ته هي هي وري پاڻي نڪرندو ڪيئن نڪرندو مون کي ڀلا ڪڍي ڏيکار، ڏسان. هن ٻانهيء چيس، هيئن هتئون وٺي هن کي هيئن پاڃاريء ۾ ڏاند ڍڪائبا آهن، پوء اهي ڏاند هيئن ڦرندا آهن. چي، ڏاند ڦرندا آهن؟ واهه جي ڳالهه ڪئي اٿئي. هاڻي هي نار آ، وري هتئون پاڻي کوهه مان اندرئون ڪيئن نڪرندو؟ چري آهيان ڇا؟ چئي، ها ها، ڏس نه. هن وري ڌڪو ڏئي جو اڳتي هلايس، چئي، نه ائين ته ڪونه، ڏاند ڪيئن هن ۾ پوندو؟ هن وري هيئن پاڃاريء ۾ منڍي وڌي. چئي ته هي هيئن ڏاند اندر هن ۾ پوندو آ، پوء هي جيڪو آهي سو ڪيلو هن ۾ وجهبو آهي ته هي اندر ڏاند سڪ ٿي ويندو آ، پوء هلندو آ پيو. چئي ته ڪيئن وجهبو آ؟ چئي هيئن. ان ڇا ڪيو اها ڪلي اتي رکي ان ۾ ۽ لاهي پنهنجو اگوشو پير آهي ٻڌي هن سان اهڙو جو نڙي ڪڍي نه سگهي. ٻانهي ان ۾ ٻڌي پئي آ، ٻه ٽي لڪڙ هڻي ڇڏيس پيرن ۾ ته هل هاڻي گم بيٺي. اها هن سان ويڌن ڪيون ٻڌيون هليو ويس. چيائين جي بيٺي آن ته ماريندوسانء، تنهنجي ڪري هلندي ئي رهه، مان هتان ڏسانء ٿو بيٺو. هوء ويچاري هل هلان هل هلان ائٽ پئي ڪاهي، پاڻي پيو نڪري، هي اتان ڀڳو هليو ويو. وري وڃي چٺي هڻي آيس در تي ته هيء توسان چوٿي ويڌن ٿي وئي. اڇا ته ڪيئن لڳو هي چوٿون قصو؟ سٺو هيو؟ کل آئي. اهي ئي هونديون آهن ڪهاڻيون ۽ انهي ۾ پهريون ئي ٻڌائيندا آهن ته بادشاهه هڪڙي زماني جو بادشاهه هو، بادشاهه پاڻ الله پر زماني جي ٽڪري جو بادشاهه هو، انهي جي ڪهاڻي آ. اهي ائين اهڙيون دلچسپ ڪري اسان کي وڏا ڳالهيون ٻڌائيندا ها. مان به توهان کي جيتري ياد آهي ٻڌايان ٿي پئي.